ናይ ሊድያ ግን ዕሽነት ድዩ ግርህነት ድዩ እንታይ ምዃነሲ በፍጽም ይክርዳን ለይኽእል ሕስድና ድዩ ልዋምሲ ለቐንእት ላመሲልዋ ግደፍ ክትብላ ኸላ ናው ለይኮነ ስራሕ ኣይትእተይ ክትብላ ኸላ ከምዚ ካልእ መሲልዋ ሰላም ሰላም ናይ ጀዳሂት ብተኸታተልቲ ዝኾንኩም ከመይ ኣለኹም ሰላም ዲኹም ኣነ ሰላም እግዚአብሔር ይመስገን ንስኻትኩም ለኣብ ዘለኹምዎ ሰላምኩም ብዝሕ ትረፍ ይበለለይ እንዳዋልኩም ለማዓንቲ ድማ ብሓድሽ ቪድዮ መጽአኩም ኣለኹም ነዛ ቪድዮ ክጅምሩ ከለኹም ላይክ ብምግባር ጀምሩ ኢኹም ሓድሽቲ ዝኾንኩም ድማ ሰብስክራይብ እንዳገበርኩም ቤተሰብ ኩኑ ክብለኩም ፈቱ ማለት እዩ ለማዓንቲ ዝመጽእ ኩሉ ብዛዕባ ሰልሚ ሓሳብ ሒዘልኩም መጽእ ዘለኹም ማለት እዩ ክሳብ መጨረሻ ክትከታተልዎ ድማ ተስፋ ይገበር ማለት እዩ ብምዕራፍ 115 ማለት እዩ ክሳብ መጨረሻ ግን ተከታተልዎ ኢኹም ማለት እዩ ቀደማይ አቢነር ንሓውብኡ ንኤልያስ ከውጽ እንዳኸደ መስሄራን ማለት እዩ ሸፋቱ መጽእዎም ነይሮም ግን እግዚአብሔር ይመስገን ኣይተተሓዘን ማለት እዩ መራ ኩልና ሰጊና ነርና ከም ዝፈራሕናዮ ኣይኮነይ ማለት እዩ ሽዒቱ ንኤልያስ ናብ ሕክምና ሒዞምዎ ኸይዶም ነይሮም ሓኪም ፀዊዖም ናብ ገዛ ማለት እዩ ምፀውዑ ሰላም ምዃኑ ዳሕና ምዃኑ ተናጊሩ ነይሩ ኤልያስ ማለት እዩ ሓውብኡ ንአቢነር ማለት እዩ ኤልያስ ምን ኤልያስ እዩ ግን ኣነ ንኤልያስ መራ ማለሲ ፊልም ዳኣ ኮይኑ እምበር መራእየ ማለሲ ማዕረኽ ነዚ ሰብ ብፍጥነት ክትኣምንሲ ብጣዕሚ ኣቸጋሪ እዩ ከመይ ኢልካ ማዕረኽ ነዚ ብፍጥነት ሰብ ክትኣምን ትኽእል ንባዕለይ ግራእየ ኣትዩኒ ማለት እዩ ለይፈልጣ ጓል ከንሱሲ ብሓደ ግዜ ንዓነይ ገዛ ኢላቶ ተኺሉ ምኻዱ ብጣዕሚ ገሪምኒ ማለት እዩ ኣብ ለማዓንቲ ድማ ንስኺ ቃሪ ዛጓል ፌበን ማለት እዩ ብመን መጽያ ብኸመይ መጽያ ከይመርመራ ዝዳዊት ዝበሃል ማሓዛኡ ዘለዎ ኩል ነገር ምስጥሩ ከይነግሮ እየ ሰጊአን ኢኹ ማለት እዩ ንምንታይ ንፌበን ክፍክረላ እዩ ጸኒሑ ዛጓል እዚኣ ክስሕታ ይብለይ ክገድፋ ይብለይ ናይ ኢዳ ክትረከብ ኣለዋ ስኢልካ ዝርሳዕ ዘይኮነ ወይ ከዓ ዝጎድእ ዘይኮነ ዘስካሕክሕ ማህረምቲ ድዩ ዝኾነ ነገር በቃ ዘስካሕክሕ ኣብ ውሽጣሲ ቆስሊ ገድፈላ እዩ ደልለና ብኸመይ ኣሚንዎ ከምኡ ኢሉ ይዕልሎ መጀመርያ ብሰዓ ብሰንኪ ዝዳዊት ልበሃል ተፋሊጡ ይፈልጣይ የቤተሰበይ ኣይሎ ፋሊጥዎ ከንሱ ኣትያ ናብ ኣተወልዱ ኢደት ሒዛቶም ከላ ንምንታይ ማለት ክሓስብ ኣዚሮ ክሓስብ ይኽኣለን ማለት እዩ አቢነር ግን አቢነር ጭንቂ ብጣዕሚ እዩ በቃ ኣነ ዝገርመኒ ካብ መጀመርያ ትጅምር ዛሰልምስ ካብ ሕዚ ኩሉ ግዜ ልከታተላና በቃ ሓዘኑ ጭንቀቱስ ኩሉ ግዜ ካብኡ ይለግስን ኣብ ህይወት ግን ሓደ ግዜ ኮኹም ዘጋጥሞ ሰውን ብትኽክል ማለት እዩ ካብ መጀመርያ ጥዑይ ከንሱ ማለት እዩ አቢነር ለዋ ፈቃር ሓላይ መስተዋዕል እናሃለ ችግራት ግን ይደራረብዎ ማለት እዩ ኣብ ሓደ ደቂ ሰባት ህይወት እውን ከምኡ ኮይኖም ህይወት ዕረእ ትኾኖም ሰባት ሲ ኣለው እዮም ማለት እዩ ሂራን ሞ ብጣዕሚ እንድየ ማለት ዘለዎ ሓቅነት ኣብ አቢነር ዘለዋ ክብሪ ብጣዕሚ እንድየ ልፈትየላ بقدمي بورت مالديا زو بقدمي قص على عرب اللي سرحوه ግን ማለት አቦ አንከሎ በደለኛ ሲ ነኻሊእ ሰባት ክትወቅስ ነኻሊእ ሰብ ክትወቅስ ከምጾኦኒው ከምጾም ንምታይ ከምዚ ማዕርኽ እንደ ጨክምና ምንላ ብጣዕሚ ተብል ነራ አቢነር እንሽተን ትሕቲ ኢልላ ነይረው ማለት እዩ ሱቅ ክብላሲ ነበር ልክልካ ተሐቅ ዘሎሲ ክናገራ ነይሩ ይብል ንምታይ ናይ ቦአስ ማዕርኽ እንደ ናይ ጥፋት አጥፊኡ ማዕረ ወላዲኡ ቀቲሉልሲ ተሐቅ ንሱ ጥራይ ይልፈልጦ አቢነር ማለት እዩ አውሽጥ ይለሎ ግልጽ ገርና አውን ኣይ ነገራይና ሱቅ ማላ ንኻሊእ ሰብ ክትወቅስ ከላ ብጣዕሚ ገራ ብላህኒ ማለት እዩ
انت تخالي اتو اب ابينر للوا فقري اب ابينر زلوا تقداسنت كين بفصم تأمر السو كرحق عملت كرحق أخلو زلو تشجراتو أوشتو حاويو كرحق كله بتعميات الساقة نيرا بتعميات الجنانة نيرانا بقى نص كل الرسعة كل جزء خم كل جزء أخوينا تخد الله قنيعة مالتيو كل جزء أسألي بحنسب حويرهم كريم لما تسفى يكبر مالتيو فقرا مسي أبزل على الدرجة بتصحو وليدهم زميدهم كريم يدل أنا مالتي جين ناي أتولدو تنقل جين أنا تعميل كرمني أو هي وتستي بقولت كم زي بق بتي تركها بتي تعطف بتي تركها بتي تعطف جين حما أسرح جين حد معلتي كم زود كأمن اللو مالتي حما أسرح السر حساب تحقق سيحق وسنيو حنت معلتي مودعو أي قارنيو كوخ عني نايفيبن أبقى شيل اللو الرأية بفزم بقى مالسي سب صريحو تعيرو انتم صومبر كاسم ده تقبلن دابلعه بايزوي حدا اب هيو زليو بقى اوزو فيلم تاسلو زليو اب حدا سبات كل يخليو እና ቅድም እዚ ካብ ዮናስ እንኳን ናይ ኢድዩ ስንኳን ኩሕዶ እዩ ንምንታይ ንሓንቲ ጓል ኣንስተይቲ ብገንዘብ ክገዝኣ ከም ዝኽእል ንሜካል ከመይ እንታይ ዓይነት ካብናት ከመይ ገይሩ ፈላሊዋ ኩልና ንፈልጥና እና ቤተሰብ ብጣዕሚ ኣብ ጓል ዘለዎ ብድዐ እዚ ልካ ልግለጽ ኣይኮነን ማለት እዩ እና ንፈይበን ከተለላ ሓሲቡ ንሳጊን ሓሊፋ ኣጽኒሓት ቤተሰብ ማለት እዩ ብላዕሊ ኮይና ኣጽኒሓቶ ሰሪሓትልያ حز قعنا بهيران صقع يبلله مالتي مجمريا كتحجزن ምናምን እንዳበለ ናብ ካልእ ሄራን ግን ከም ሚካል ከም ዘይትኾን እርግጠኛ እየ ማለት እዩ ንቕሕትን ብልጥን ስለልኾነት ኣይተጸጉዕን ኢለ ሓስብ ማለት እዩ አቢነር ንናቲ ዓርኩ ብጣዕሚ ዝፈትዮ ብጣዕሚ ዝኣምኖ ግን زلوا شجراتو أحلفوا بزي منقارو يقرتا يحاتيتو مالتي أنا كم زي حبيل كامنا من زلوا سخاخي تجنا بناتي تجنك سلاليخ إلهكا مناتي تجنك نخي تجنا إلي أنبرك حبيل كادلي يكون كنيلو يقرتاكم تحتتا أبينر يقرتاكم زولا مالتي ناتو دما كم تنفلتو بأبينر مجم زموصو أيفتني مالتيو بأبينر زموصو أيفتنينا نأتولدو كخصكم زلوا يحبروا مالتيو مالت معرخ ندزي نحوبو مشجو يلس معرب مجواي ندحر وزي حسيك تكسي خزلوا يلوا مالتي أبينر أبكلتا يتأركر زلن منتاي نأتولدو ولادو إلياس كم زتفول سلالفلت مالتيو أب حق توزيح مكم تمي عينت قدعات يوم سؤالهم أبي كم زلوا سلالفلت كسكاب زركبسي ويك السريو حدا نقرسي كوخاني مالتي إلياس مالتي جين بيتسب نيلي ديانا قر أي قرمالكم بالتعم إلى قرمالك زن اشتهت معالت تأثير السبايا بقى مت نلوا مسكا مجمريا سكاب حزلو سي مسوات تخفل لالوا نحاوقت وليا زغل مسوات تخفل لاجين ليديا جين أولوام للوا صلات أنا كنقرأكم أي خالي معرخ ندزي بقى قديتا السا صريحة بزحات وداتي دول الله لو معنون ساكو بعلت قلعوت أد قلعوت يا بعلت حداريا للوام لخونة تخذكون يعتدل لله مثل مالتيو تسرح نعا كم زي تقما نعا أخم زي خون انت نقرأتها بفص مجين كتسمعي قالتني أفسرح دماءات يلا مالتيو بيتشا كيت شودنا حدا نقر نخيت خون نس حدا راون فحفح كيات ولا بتعمي فريح لازل لخو مالتيو هيران دماء نفيبا ندك القاع خمز نقرتا أبو خمز تاللا دماء بقرشي ديوب متايدي بتقمي كمز تاللا نهيران كل نقرتا لا مالتيو نيلوام شكر
ተናገርካ زيودا حجون بتعمي أحسناني رأيوا تحنت مسأجعت تكون إلى سرح رخيبة أو جزء مسقولعت نفتي كتبل دونجيا سامسرحي تعمل كم تيلا 5 دقائق تاريخ هو 5 سرح تخوين سرحي قتيل كم سرحيو كم تيبا مبالي لن يلا تنيرا مالتيو سؤالات تأتوا تخون تخري لا تخون حبيرنا هنرئنا بيسا مالتيو إن ناي أتولدو ولا رجين زحرك زي نهران كمرعوا إلى زمزة نسو كيخونا أي تعرفني بيسا مالتيو إزاي أوكم متاتواهم إن أنا لما عندي بداية إزاي أتمسك نيران أبقى صالي بجناك سام رخب سسنين عقم باي باي